السلام علیکم یار، welcome back to another video. اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل تے فیس بک پیج ماضی ولاگ تے میں تہاݙا دوست معصوم۔ امید ہے کہ سارے بھرا ٹھیک ہوسن، اللہ پاک دے کرم نال تے تہاݙی دوستیں دعاواں نال۔ جنوبی پنجاب دے مشہور یوٹیوبر ویلا منڈا ساݙی دھرتی دا ماݨ ہن۔ تے ساݙی سرائیکی ثقافت کوں اجاگر کرݨ والے ہن، اساں انہیں تے ماݨ کریندے ہیں۔ لہذا جیڑھا ہک بندہ وائرل تھی ونڄے، اوکوں سڑݨا نہیں چاہیدا۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، ویلے منڈے دے بھرا رضوان دی بیگم دی ویڈیو وائرل تھئی ہے، کافی سارے لوکاں ݙٹھی ہے، کجھ غلط کمنٹ کیتی پئن، کجھ کیا آہدے پئن تے کجھ آہدے پئن انہیں فیم دی خاطر انہیں دے ویوز گھٹ ڳئن یوٹیوب تے، ایندی وجہ کے انہیں ویڈیو وائرل کر ݙتی ہے۔ لیکن میں ایں چیز کوں ناقابل تنقید سمجھنا کہ غلط ڳالھیں لوک کریندے پئن۔ اور تہاکوں ٻئی ڳالھ ݙسائی ونڄاں کہ جئیں اے ویڈیو لیک کیتی ہے، ویڈیو 50 ملین ویوز تے ڳئی پئی ہے۔ 1 ملین ویوز تہاکوں ݙسائی ونڄاں جو 10 لکھ دا بݨدے۔ تے 50 ملین ویوز ایویں سمجھو 50 لکھ بندے اوکوں ݙٹھی ہے۔ اڄ کے ݙو ترے ݙیہاڑ تھیندے پئن۔ سوچو اگر مزید اے ویڈیو جاری رہی ڳئی تاں میݙے اندازے مطابق او 100 ملین تے لڳی سی۔ لہذا جئیں بھرا اپلوڈ کیتی ہے، اوکوں ساݙی گزارش ہے کہ او ڈیلیٹ کرے۔ خاندانی بندے کوں ایویں نہیں کرݨا چاہیدا یار۔ او اپݨی ویڈیو اچ تہاکوں پتہ آکھی پئن جو غلطی تھی ڳئی، ساݙے نال غلطی دی وجہ کہ اساں ایڈیٹنگ تے غور نہیں رکھیا، اپلوڈ تھئے۔ لہذا سارے دوستیں کوں گزارش ہے کہ ایکوں اگنور کرو۔ ویڈیو وائرل تھی ویندے رہندن۔ کجھ ݙیہاڑاں پہلے تہاکوں پتہ ہوسی کہ ویلے منڈے دی اپݨی بیگم دی ویڈیو وائرل تھی ڳئی، ہݨ ݙوجھی دفعہ ایندی تھیندی پئی ہے۔ لہذا ساریں کوں گزارش ہے کہ جو ایکوں اگنور کرو۔ اچھا، ہݨ میݙے آکھݨ دا مقصد اے ہے جو ہݨ اے نہ ہووے ویڈیو میݙی ݙیکھو تے تساں سرچ مار ݙیو بھئی، لہذا ایں نہیں کرݨا۔ ساݙے کیتے او قابل احترام ہن، معزز ہن، لہذا مہربانی کر کے جیڑھے ہی دوستیں اے غلط کم کیتے فیم حاصل کرݨ واسطے، انہیں کوئی فائدہ کوئی نہیں۔ انہیں ویڈیو وچ آکھے ساݙے غلطی نال اپلوڈ تھی ڳئی، انہیں معذرت ہی کر گھدی، لہذا تہاکوں ہی چاہیدے جو ہݨ باز آ۔ کافی سارے لوک پوسٹاں کیتی پئن، آہدے پئن یار اے، کافی سارے لوک ݙیہدے پئن اور او تہاکوں ݙساں جو ٹاپ ٹرینڈ تے لڳی کھڑی ہے ویڈیو۔ سکرین شاٹ فوٹو ہی ٹاپ ٹرینڈ تے ہی چلدے پئن، لہذا مہربانی کرو ایں چیز کے پرہیز۔ دوستو، اڄ انہاں نال تھئے، کل ساݙے نال ہی تھی سڳدے، لہذا کہیں دے پردہ پاوݨ ٻہوں وݙا ثواب ہے۔ تے میݙی ایہا گزارش ہے کہ ٹریولنگ توں غریب نواز ڳئے ودے، انہاں کوں نہ پتہ ہئی جو ویڈیو وائرل تھی ویسی، لہذا انہاں دی اپݨی وی غلطی ہے کجھ جو کرن۔ جیویں افضل مروت آہدے نا، ودے پاکستان قوم چس لینے میں ہر وقت لگی رہتی ہے۔ ڳالھ اوندی افضل مروت دی تہاکوں پتہ ہے، ٹھیک ہے، چس ہی چے ودے رہندے، ٻیٹھے رہندے موئے چھتے تھئے۔ وی اینجھی تھوڑی ٻہوں اوٹ پٹانگی تھیوے سہی، ادھی چ میمر جیڑھے نا ٻہوں بلاں جوان ہن۔ لہذا گزارش ہے کہ انہیں میمر حضرات کے سارے بھرا ہیوے تساں ساݙے اپݨے، ایں چیز دا خیال کیتا کرو۔ ساݙی سرائیکی دا ماݨ ہن، دھرتی دے اپݨے بھرا ہن، مشہور ہن، پوری دنیا انہیں دی ویڈیو ݙیہدی ہے۔ اور تہاکوں ݙسائی ونڄاں، کوئی ملین اچ انہیں دا ویڈیوز ویندین تے ساݙے سرائیکی ثقافت کوں ٻہوں ہی اجاگر کریندے پئن۔ ایں چیز تے اساں انہیں پروموٹ کریندے ہیں، لو you کریندے ہیں۔ باقی تے اے میں تہاکوں ݙسائی ونڄاں جو اے کم اے میݙے جیہے چھوٹے یوٹیوبر کریندن، میں کہ خدارا گزارش ہے کہ اے کم نہ کرن۔ کیا تھینے ہک ویڈیو وائرل نال کجھ نہیں تھینا، انہیں دی کیا پروموشن تھیوی یا چینل گروتھ کرن۔ لہذا اپݨی محنت کرو، اپݨی محنت نال اڳوں تے آؤ، لوگ ہی تہاݙی قدر کریسن تے سارے۔ اللہ پاک انہاں کوں فیم ݙتے، عزت ݙتی، انہیں دے پچھے انہیں دی محنت ہے، کوئی 8، 10 سال دی محنت ہے۔ تساں ہی محنت کر سڳدے ہو، میں ہی کر سڳداں۔ لہذا ایویں اے فیم حاصل کرݨ کوئی مذاق دا کم نہیں، اے ٻہوں مشکل کم ہے۔ لہذا سارے دوستیں کی گزارش ہے کہ اپݨی محنت کرو، بس ویڈیو کوں ختم کر ݙیو، چھوڑ ݙیو، دفع کرو، سرچ ماری نہ مارو، گناہ تھی۔ ملدے ہیں اڳلی ویڈیو۔ اللہ حافظ۔